هو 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 بابا ائين نه ڪر، ائين نه ڪر، راڻيون ڪونه اٿنديون آهن، رعيت اٿندي آهي. تون ويهي رهه بابا. Thank you sir. ها ها اعجاز تون ڪيئن آهين؟ سر مان ٺيڪ آهيان سر. مون کي ته ٺيڪ نٿو لڳين. لڳي ٿو ظالم زماني توکي ڏاڍا ڪي ڏک ڏنا آهن. سر هن کي ڪير ڏک ڏيندو؟ هي ته پاڻ زماني کي ڏک ڏيڻ جي لاء پيدا ٿيو آهي. هاڻ ٻڌاء، راڻيء جي بيان جي ترديد ته نٿي ڪري سگهجي، پر راڻي تنهنجي نظام ۾ ڪا گڙٻڙ ٿي پئي آهي. گڙٻڙ؟ ڪهڙي گڙٻڙ سر؟ بابا ٽن ڪلاڪن کان ويٺو آهيان، نه چانهه ملي آهي، نه کائڻ لاء بسڪوٽ مليو آهي، نه ملڻ لاء ساٿي آيو آهي. سر چانهه ۽ بسڪيٽ مان هينئر ئي ٿي موڪليان. ساٿي جو آهي رڪارڊنگ ڪرائڻ جي لاء. مون هن کي ميسيج ڏئي ڇڏيو آهي. جيئن ايندو اچي اوهان سان ملندو. Very good. مون پنهنجي زندگي ۾ پهريون دفعو ڪنهن نظام کي ايترو جلدي سڌرندي ڏٺو. اعجاز مون ٻڌو آهي ته تو ڪو جن ڦاسايو آهي. اوهان غلط ٻڌو آهي سر. جن مون کي ڦاسائي وڌو آهي سر. سر سر هي ڪوڙ ٿو ڳالهائي. هن کي ڦاسائڻ وارو جن يا راڪاس ته پيدا ئي ڪونه ٿيو آهي. سائين اهو تون ٺيڪ پئي چوين. هڪ جوتشيء مون کي ٻڌايو هو ته مون کي فقط هڪ ڏائڻ ڦاسائيندي. اعجاز! اعجاز!